السلام عليكم. وعليكم السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام فيدو. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. بانك الله يا وحاوم تقعنا لاتكي قال عن مقلنا إني مقلان أهرت الكليب كأداية عقارا إيو واقع عصب مي عمسي واقع عصب ماي مدى دالة دا عصب واقع عصب انكوارنا ومالينا عنقنا وسلام عبد الرحمن. عبد الرحمن وسلام ولالكي عبد الرحمن عبد القادر ولي وسلامي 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 ايه هرت لبدني نو ماشان كاي تمايم وسوقينا امرينا يا ايه لبدني نو ماشان من دهاي نينكا كو كالسونو بل من نينكا كالسوني دران كويستا ايا نصو شي وا ماي يو كيكل وهاد لاي او دهاي مهيت marka waxa way labadaas wadanka ee gobolka keymaadeen waan fahmay marba inaan sheego idinka la soo baaro fiiriya clipka kale qayd ee ay tamaan ku intee keymaadeen waxa rabaa inaan idin sheego horta dadkan la isku maqaso ma insha Allah meesha keymaadeen dad badan oo waxa jira nadiif oo keymaadeen oo kaleena oo dad wanaagsan oo dad maasha Allah aho waxaan ku leeyahay laga hadli karin oo dad wanaagsan ka imaadeen meesha oo macnaha iyaga laga fahmay inay ka imaadeen oo number one xajigay ka mid yahay waw marka taasaan horta hore macnaha inaan sheeg sheego isaga ma rabo ayaga macnaha taas marka waxaan ka baryayaa bles waa qasabdi ma aamusi karto maogin rag badanoo wanaagsan baa ka imaadaan rag dhaqanbli baa ka imaadaan rag edebli baa ka imaadaan rag xishmadli baa ka imaadaan rag dumarka aad iyo aad respecti ugu hayaan baa ka imaadaan afarta xabo xanuunsan ya lagu dayanin bles waxaa idin sheegayaa oo kale hadalkii ilan lama aamusi karo moogta garaad axmed garaad axmed waku salaama garaadka waalaykum salaam waxaan rabaa inaan sheego reer soobaalan kilajoysa si fiican ragga caytamaayo oo idinku jiraan oo calankiina iyo inay saarteen iyo inay yihiin I don't know ma aqaano labadaba sababta xaqiiq mahayo ragga reer somaliland ha joojiyaan cayda please baan leeyahay please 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 waxyaala laga fiican yahay baad jirto in la caytamo laga fiican yahay rag somaliland kuma xadgudbi kari maxaa dhaca dhowaa reer dumaashiyaasheyda maasha allah I love them aad baan u jeclahay dad badan waxaa ku jiro waw aan laga hadli karin oo ilaahay xigmadii xishmadii wax lagu dhinay afarta ciyaal suuq oo facebookyada dadka ka caayan ha joojiyaan cayda ragga soomaalina waxay idin sheegaya oo haddana idinkugu soo celinaa facebooka hadda ka bacdi 24 hours waqtigaan helaa ha noqoto 2 minute 3 minute 4 minute 5 minute 10 minute 20 minute 30 minute ha noqoto waa soo galayaa ragga caytamaay boos ka baleya ka baxa meesha idin leeyahay la idinkagama baahno cidna idinma yeere cidnana idinma dhib qabto cidnana boos uma buuxinaysiin cadir maxamed cabdinoor
أنا دد معايدين محمد على نور كليب كورن وان كهذلي كليب كورن وان كهذلي أنا دد معايدين أيها قيسو أتلاقرين ويعاين تدد كل أيها قونا وحبه بسنين وهدو لا يكونوا إنها المحل ده ويل كنا أنت وعان أي صندهين معناها ساس ساس هذا الكي وهر يقبل على نحو أي ويل كاس أنا قال نقانو ويل كاس ويل كاس ساس ويل كم ملاعقة ويل كها أمد الشخية أنا جاب أمد الشخية فيسبوك جاب فلية أمد ساعة عمل واي مرك عيد والبا أمد الشخية ساعة صح صح ماهن أنا جرفت جا أمد الشخية أصدق العقو بقادر لا يا ودوي لا يقول أنا جرفت جا أمد الشخية قف كل ما تيسلا صور شيكا إنك صوصو ما لو عبلا قارورين كريم أمد الله الشخية لا يسرين وما لا دونك إلى بديل الله شقي وعليك السلام فاطمة وعليك السلام فاطمة ماركو حين لا مدى يدي الشيء يا واو غير حديد كي جو يدي شعل هاي دادو ناس بعيد نكبر حان داد معناها وناقة إليهين حمانتي نلقوه المعامي كراكب يوحان الله يوك السلام قالي love you love you مركب حواية ضد بدن أو معناها عن فرين نهينة وان كم مقلش كوين كاس يس عبد الله أنا كمان عينين أصقعي عينين كم وحاس ولا قصو تجاه درتان ولا كجود بني لكن كوه كلا حد درتان عاي تماين محل ده هاي على قصو مال لأن كوه قرابنا عين مرة بنا وحاس أبوي أبوي وقصنا ذي بعراض أقولين love you حبيبتي خالي قلبي يا دي عيال كاجي وذي قوي دي السلام السلام قبي مرك وحي وي ان كاد لا يا دي شيغا يا اب واي رجاس معنا عايساس امي عين لك وحي كاد لين فيسبوك او عشان انا جاي وحو المقبياري واي دو ماركود موكتا واي فيسبوك ادي حتى ني خف باي فريند ولا العمل كلاس اخ بس واي حوا حوا قلد وينك إلها أمك ما إن شاء الله وحواي قفك بلا المدور تقفك بلا عندك وحاكل سوني بوحدو ما أهان إن الأبيوز كريسيد ورن رول نو مور أبيوز فايد الله يا هاي قفك نوا إنو حرية هاي وهدلي كرو وعدك سليبان كرو وحان كله ما إن شاء الله thank you عبد الله عبد عيسى بس عبد عيسى والله سكوابنا وما بدنا هيا عمرينا عبد الله يا عزيز هذا قصير كلا دوين هاي يا عبد الله وقت قصك شقي سطح فيسبوك كقولي ليش ان فيسبوك هبرا فني كدير الكلام وطلع جراي اسك فري وعقله اسك شقي سو وحواي فيسبوك دمر كهلو دايا ربعنا عيدين شيكو فيسبوك دمر كهلو دايو محايا لده دمر كفري إني دريمان أوه هو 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 سببتو الرقي قاركو بحي عامي سنجي ناك تا فيسبوك اكو جرتين ناك حنتاي اوه اكسكيوز بي ما نقول لها يا محمد عبد النور بالهدوء كل هذا لا مفهمين دمر دمر كحنة ولا صادقة عاي تمان ورد بريا إلى دمر حنة صابح موجود ميا هو سنة ولا صادقة يا وحي عاي تمان وحي كلو يقانا الشيء يا ولا صادقة يا
مرك على كل حال متبان إدين شيء قبيل هلا تشوتشينو ولا يريو قبيل لا ما ونع سنن لقى حد لقبيل قبيل كنا ما في عليه وحيد الله يا هاي رقص وما لنا بلا واحد الله يا الله الله يا الله الله يرد مشجيا الله الله يا I love you وإدين شعلة يرد سو ما لنا وطن رجينا جارهان ولا حد لا يا وعب عيد الدمر كلا معاي بليس بعيد الله يا هاي عب عب وع دمر كلا معاي واو والله قحي شو هذا مر كلام معي أنا بحق زوجة أديك ما قبت الناتم فيسبوك ساق شو نين كذا في الصحي نين كذا أوف الصحي إنه ساق شو أو كوكل صن أو فيسبوك قال مت أنتو كعج صاب حنا محل ده هاي على وحبك وما سمعين كرو أوكي أديك هدي مسير أسكو هايو صاحبه ناكتل مساكين تأبيوس كده بليس عن كلية هاي فيسبوك عن كل معنينا مركع ديجنا بس الروج الله دلوا يا فيسبوك عن كل معنينا فيسبوك قفك بين آدم وعي فرن ويا لانكرا فرن كمان عب يحمان يوم عنا وأخون سوي درس قفك واحد جرت واحد يلا ديجا لكن سوح عب أنسن كجرين ولا تنمو وراه اللي محمد ومحارب تاديك المصمم لنا كي مادي لبعن هاي هدير تن حق كي مادينا عايش بلون وين كسلان وين جعل هرير صمم لنا إن شاء الله إنك صوم عدد بدن أي قلد يا وح كأمن سني لكن أنا أهان I love them محد عدا ودد أد يا أد كواليتي ود ونكسن ودد أد يا أد معنا ولالتني ماذا قيمة ذي كان ودد أد يا أد معرفني ماذا قيمة ذي كان وعدد آد يا عد ماشيني ما لقي ما ريقان ما شاء الله I love you مركا يا العيتمي عبد الله يا عبد عيسى اوكي لكن هعينينا مركا هعيتمينا هو يا سو قلي كرتو قبر با سو قلي كرتو قبر لقى ما حاكا هاي ساميشا ايه يا تاي مهرة ديالو باق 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 وحيد ان كده جاي سرا وي سمعين عيان وحيد ان ده جاي سنا عيان وي معنا وقفتي وحبو وحسين ايسا ابيوس وحك سمعين ايسا او افك او اللي قفي عيان محاتر ولي جاي سومالي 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 لان من ما أرق أوكي ها أنت أكون دولت صاحب وأبص ما لي قوي بقري كرتاي أبص ما لي بريا وحنا نقد موقت إنترناشنال عانو نقد قف والباب برتو ما إن شاء الله بعن كله يا حيو وعن كله وحكم بدنا قنا يا اللغة ده وسريان صوتوا فيسبوك قاعد له استعمال عيال كدي بده تشوجين يو إنك صار أنا كمان إن شاء الله عيال كان سكول كله قب برا بقريستي سي آخرين تيسا لكن عيالك آدي وحي السقبان عيالك هوران وويناي وكالي ما ايهن انشان اسك ماان تكو يرير هستان مركب سومالي قوة ما شاء الله ما شاء الله ما شاء الله ما كله يعني مركب وحان ربعينا وصول نقول رير سومالي لنبا وصول نقول يا I love you وايد انشان ما شاء الله هلا يلا Thank you ويلفي عم بعت إلهي مد هكون سهل الجبر أهم سجرب إنك صورني منك بريها إنك شد أنت جرب بدي الرادي أن وعلين دن جامعة بيك صوب بحضو وحوا واو وحوا البوي تقانايو شيرين كأجل كوج ما إيمان إذا بقير نبض الله منو نلا دا تعبهاش داري أم كله يفرك كأجل شو بصلان توا عوار يرتي ناكتر وحيج عشها ما شاء الله ننكي كينا كينا ها اهو وحول بما شاء الله ما يمعنوا الإقبال صاحب قد انك هاد لايا هادوا عبال الإقبال يقول لي يعني رير سو مالن بام كهد لاو ادي مقليسا اون لي رير دو ما شيك اي لاف يو وادي ان شاء الله الى حد با ادي ان شاء الله هاي ما شاء الله عرور تيدا فامي الكود باتهين ما شاء الله اي لاف ديم ولا أدبان أجعلها كل يلابان أجعلها يرير صومالي لان
محايا ده حتى كويس عاي تمايو وحيالا يرسك سوقران لوقا مركا انقلون ده وريا محايا قربتا وحا كله والله بلا ورال اها موقيا كلمت كان انا لقديني وانا عاي كان لقديني والله بلا ما شاء الله مركا مو اركو انا عاي بدا مركا وحا اشيقا عايا قنوان سي او جي سينايا جوجيا عاي ده حانتو ده اشيقو يا موقتا والله بلا أحد يسوق لين تيتانيك محو البوا الشيك لمركا أي ما بفهم أيام بقى يجي نفتي قدر وحيو ملاينا فيسبوك رمب إنو عايان تانكي محمد عبد النور إلهي درتي سينيس كنت على هذا محمو وشيء آدو وناكسن كونتاكتي كي كمتا بن آدن لماذا كمتا هاي معناه قفك بن آدن كأه الدنيا دا دركيس وريك تواي والله كل مكرتا قفكا ولقى قفكا حمينين ما شاء الله أشيك معنا إنه حدود كسو دافي كرين أد حدود ليدا هاي وحاس آتها اللقبو ما شاء الله نين كيدر أموراتك واو بيبي بيس مركو صوغل مركا انتي والله قسو قلان يا قفكاس وكو باتو ما شاء الله مركو واكاسا كلها نين كلا نين كلا نين معنا عركن ninkana baa la arkay laakiin reer Soomaaliland baa la arkay oo masha Allah kulli waa romantic socda romantic ma baa laga hadli karaa kulli rag reer Soomaaliland waa romantic masha Allah xishmada respectiga wanaaga iska daad ragga dumarkooda macalin masha Allah dumaashi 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 qali qalbi marka waxaan ku leeyahay afar taxabo oo titanic iyo qabiil mise magaalo mise gobol mise wadan iyaysan ku cayaarin yay ka dhigin inay caytamaan inay dad xun yihiin yaa laga dhigin reer Soomaaliland waan spot gareeya waan jeclahay maasha allah waw macnaha number one ay yihiin been idinma sheegay sababto ilmeyga adduunka ugu jeclaa oo indheyga aan ka jeclaa ayaa ka dhasheen waw waan dhaqannahay reer adoogey waaye sheekada waxa weye maasha allah bareejo ciyaalkane dhinacan iyo dhinacanba waxa siman yihiin marka waxa weeye noolaada idin leeyahay waw gowdaha caydana hala joojiyade titanic oo cayda la joojiyo dubaasyaal cayda la joojiyo snella please هذا ما هايسين هذا المجرو سقال قف كلية ما يش بجرت هذا المجرو اللي راح أمر وين الكاس بوت كاستي ده أدين أنت كورة واحد عادي إيه ما نقولني نور طوري محاكا ودا ساعد مكو فاهم من انا جاي صومالي دن وان ما ان شاء الله معناه جعل كان محو يحي محان خفكا كو جعل علي صومالي دي مدوان نمبر وان وان كد الشي انا اسجعل ما دام انا اسجعل هاي وانا ندك جعل على لكن ما كان انا اسجعلين ندك متجعلان كري وحبائي قال نسقان أنا دي سنع بسين قف كلا أجعلان كلا نو متجعلان كلا لكن أنا يوم كأس تعلا ذات كلا نو نجعلان يا والله يا عبد الله يا عبد العزيز هوي أنا يا كاد الشيء ما إن شاء الله قلت أنا كاد الشيء بينكم مشي جاي أنا كاد الشيء وأنا كحنا قصنا inkastoo dad gabdho badan ay ku dhintaan qabiilka ahayd waxaanu malaynaynaa macnaha daarood tahay waxaan dhowlaalay hadday igu soo raaciseen qabiil ahaan macnaha daarood ahaan hadday igu soo raaciseen mihi number one waya aniga daaroodna ma cayn jirna saaqna ma cayn jirin soomaali waxaan dhilahay hawiyana ma cayn jirin laakiin markuu qabiil dhan isoo ataagaray ho waaba waa la rabay
وان بوالن ربي مركو قبيل كده نسو تاقني سيوا ها سلام المدني وكوفا السرايسو ما لا ما فهمت واي نو كسته هذه اللي ما فهمت واي وافرير حمر صاحيبه انا فهم لك عيد والبو انا جرتا هويه دارو دي سا قد لا يكون طير حمر رحوين كل فم الكوا كجران ما ان شاء الله ان لك الريم مرك سومالي وين ودون وا اسمن مدا ايهين اي لاف يو كل جينا وا ان ان شاء الله واحد تعشينا انا اذن لا ان شاء الله وحا اذن كمعنا اد هابي كوتينا هابي اذن كلا اهي محاكو سوال سومالي لان سومالي لان دو محل هاي بوح ايه هابي كوينا هابي كلا اهي لكو سوال رير حدد كيغا يقولون أنت نشر على مركز نلعب أول إذا كجس هذا كجس وصمينا إنكستو بين كل شيء يعني أنا معنا ما عندها لا لا عسان كي معناه معنا أبي مش كل شيء فهم الأهم شيء تجنيهين ما شاء الله معناه من هي from محل هاي انكستو هوية اي تاي ما ان شاء الله رير ابتقيا وحيين واو لكن from سومالا واحنا هاي نتك حق الدقى سومالا ما ان شاء الله حبي بانا كنا هاي وانا كفانا عبد الله عبد العزيز بوستو انا نفتقي سومالا اللي فمي الاهان حق عبك امادين هوية حق الدقان هاي لاسعان يا علي عادي يا ابو هودلي يا واد مقصينا نمرينا يا ما شاء الله بدن كينا زمزم فاهية تانك يا حبيبتي هاي هذا شيء مركا دو مركا رقع عينا ومور ها عينينا واعب يس هام كاو ابراو يس ان ام هابي هو اي ام بات سومالي واي سومالي دي سيم بان هاي انا قبولي بمعنى قبل اهان مركا لدو نبدا اد وچعلنا هاي نبدا اد وقتلنا نبدا معنها سومالي نما ايان اد يا اد وتاغيرنا متجعلين وحا كهر امادو دباتوينك الصومالي دا كيني كرتو كستي غير ايدي رجل I love you guys واكاسا كو عايتا معنا بليز اردر ما شاء الله ايه ما حي ترسل يا مدن ما فاهميني كسر علي بلكو ما فاهميني وحاوي هاي كسر علي هذا القرال كاك السجايا أو تانك يو ما إن شاء الله بحنا ترى خدوا بنو لام قدام إن شاء الله ما إن شاء الله ما إن شاء الله ما إن شاء الله عندنا أنا وحي ما دي مدي عندنا أنا وحي ما دي تبع إن شاء الله فهم ما له هاي
صاحبو مد ما كوشيغا من سمد كلب والله ما انطلع هالاسول ولا عقا هالاسول وريجال وحال لقاها الشيكة دا ما احنساد مليانيسين واكو سلام زبيب عدى مركي او رقي او قوبلا انتجر توكو صدر مسجي وحاتيري ها اوكي بو هود يلاس عانود يا هدو لا يكون عندنا عزم على الصولي سنك دوا سومالي لان حكا قل دم واتس رونج وذ يو ما فهمتين وهو قوي انجليز كان ددكو هل مر حرني ماد اسلسي وين مر رون تان كا هذا نام سبين ددكي معنا ما انت والا كلا قوي او ددكي والا اسعوني او ددكي والا علوبي او ددكي والا اسكو معنا لكن سر رياليتي كان كا هذا لنا رياليتي كان الله كا هذا لايا وانا دد اسلالي وادد اسلالي شي وادد اسلح دقو والله ما شاء الله هذا غير وقويك كذا بيشد نان تاني قروح داني سوا يدنك سلام عمرك لا بهد لا بيفول في معدن صاحب لكن مركي لو حبيبي ما حد شعش ما حد دون السم حد ولا السم حد حيران ما حد حبيب ما حد مرسن وحقوله سيراني سوا طبعا سنك سيراني صباحا نحمك وبرعاويهم إنك صررت بشاشة قصتون شكيتي هنا أدقين والله أنت العيال نقول لهم كسوح نقول لهم واو قصتون واحد أدقين أيبو أم حلا حقا إنك صرنا على رومانتي قود أيبو برايفت لكن إنك صرنا أدقين وهذا الله جلجل عن إيو وحاسيو إيك قصتون كحناقة لكن والله برا الله مركي برتان إيقا بكاهو ريان أباين معاني إيكو دهايا ورينا قيرا يدين رجينا قيرا يدين رجينا يا Thank you, Asia. Thank you, thank you, thank you, thank you. والله هرت العيد أذكر ما أنا نقول جيم من أركن دم شال أذكر ما أنا ما أركن دم شال حمان أنا نحمر تماركن ما شاء الله قفك بنادى كمركي معنا جيرك شو مسمركي اللي بعطيك شو مسمركي جور قالوا أيو كران كرادت كي سدد كوفي عن ما شاء الله رير دم شال شو وهم بليين هذا آد وفي عن وهذا آد يا آد وفي عن او انتاس با مركي معنا اسوفوت سارتي واو سلام عليكم مركا اي لاف يو جايز اد با ان شاء الله السلام عليكم ورحمه الله وبركاته خير هلا داي اللي هذا واحد امن سنهي كليب كان متوراي وان ديغايا نين والبورر سومالان كليب كان هدغيست وحن اوغا هاي مردم بي كل ما بقي عين جير لك انتا قستوير فضفضيتك ايقان وحاوا واحي ويحي شون عيان مركا عاي مؤباهني ان لي عاي مربو قروب ما ايهي ناقل قبان اهاي وو ملوش ايدا هابي كوا اله اسكو كين زياد شو عمر داري عافي ما دي دين كان سيدا سلعي كي او سنجل اهو ناقب الله ناق في عن اسهلو لكن ما هيك وحيران تناك في عن قور مي هي ليس أمرك عادك عاد ناك توحول بسينة وناك تقول سنتا وناك نحريس بدنتا وناك توحول باللقبنا يسد وناك إن يومن بيتا أتفهم يسد ولا قد مكات ولا قد مكول ما ميس ميات كل هالشيء ما عد إملا لشانة ويتشعليه سوا عدة أدي أد وحن قول لي ما إن شاء الله أنا أيك مركز سكهر مان واو مرنا كوان كذا رونتا إنسا كشيكا محادة أيك أنا رونتا مديدان وودد وحن قول فهما مركز رونتا وشتوا روح أساس مالي أساس مالي يس يقول لي ما إن شاء الله إنتا سام بكل شكل لايبا معنا وي قرقاتان قرقاتان شدو يكفي عني
مرك غير بايدين رجينا يا سلام عليكم ورحمة الله وبركاته. Love you guys.